چیندی ودا ہئی۔ پاکستان وچ ٻہوں زیادہ دھند، بارشاں، 100 سال دا آہدن ریکارڈ ٹوٹے، اتنی سردی ہئی، ٻہوں زیادہ سردی ہئی۔ اور تقریباً 18 کولوں جو دھند تے بارشاں شروع تھئن تے تقریباً اڄ 3 ہے، 3 کوں ونڄ کے بارشاں ختم تھئن اور دھند موسم، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ادا کریندے ہیں کہ ٻہوں ویلا تھئے، اساں وی ٻاہروں نکلے ہیں۔ اساں آئے کھڑے اپݨے کھوہ تے، زمینیں تے ساڳ پٹݨ، تے ساڳ پٹ ویسوں، پکیسوں، اپݨے دبئی سعودی والے سارے سبسکرائبریں کوں، فینیں کوں، دوستیں کوں سݙیسوں۔ تے تساں جیویں ݙیہدے پئے ہوسو، ٻہوں پیارا ماحول ہے اتھاں، خوبصورت خوبصورت ساڳ تھیا پئے، سرمی تھئی پئی ہے، سرمی دے پھل تھئے پئن۔ تے میں ٻہوں زیادہ انجوائے کریندی پئی، امید کریندی ہاں میری اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ پسند آوݨ دی صورت میرے چینل آر جے مہوش کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، تلے ونڄ کے کمنٹ ضرور کریسو۔ جی جناب، امید کریندی ہاں تہاکوں اڄ دی میری ویڈیو اچھی لڳسی اور پسند آوݨ دی صورت میرے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو، کیونکہ تہاݙے سپورٹ تے تہاݙی ساتھ دی میکوں ٻہوں زیادہ ضرورت ہے اور تساں میݙا ٻہوں ساتھ ݙتی پئے وے۔ تمام میݙے سبسکرائبر، چاہوݨ والے میݙے فین میرے چینل کوں سبسکرائب کریندے وے اور میکوں ٻہوں اچھے اچھے کمنٹ کریندے وے، جیندی کہ میں تہاݙی دلوں شکر گزار ہاں اور تہاݙا ٻہوں احسان ہے میرے اتے کہ تساں میرے چینل کوں سپورٹ کرݨ وچ میری ہیلپ کریندے پئے وے۔ جی جناب، جیویں کہ تہاکوں پتہ ہے، نویں سال دی آمد آمد ہے، سن 2019 ختم تھی ڳئے تے سن 2020 لڳ ڳئے اور موسم بہار دی وی آمد آمد ہے اور سرمی دے خوبصورت پھل لڳے پئن اور میکوں تاں سرمی دے پھل ٻہوں زیادہ اچھے لڳدن، ݙیکھ تے میکوں تاں ہک دلی خوشی تے جنون تھیندے۔ جی جناب، جیویں کہ تہاکوں پتہ ہے، موسم بہار دی آمد آمد ہے، بہار دے پھل ہن اور میں امید کریندی ہاں میرے دبئی ٻاہوݨ والے بھرا، سعودی عرب ٻاہوݨ والے ٻہوں ݙیکھ تے انہیں کوں ٻہوں خوشی تھیندی پئی ہوسی۔ جلدی جلدی چھٹیاں لواؤ، پاکستان آؤ اور ساڳ کھاؤ، کیونکہ ساڳ دا موسم لڳا ڳیا تے زندگی دا کوئی بھروسہ کائنی۔ آندے سال کے ولا تساں کوں ساڳ کھاوݨ نصیب نہ تھیوے۔ ویسے تاں اللہ تعالیٰ تہاݙی عمراں دراز کرے، اللہ تعالیٰ ہر پاکستانی، ہر مسلمان، ہر بھیݨ بھرا اور غیر ملک رہوݨ والیں کوں وی اور پاکستان وچ وی ہر مسلمان دے دھیریں بھیݨیں کوں، بھیݨیں بھراویں کوں اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اللہ تعالیٰ ہر انسان دے ݙکھ دور کرے۔ میں ایہا دعا کریندی ہاں کہ نویں سال دی آمد وچ ہر انسان کوں اللہ تعالیٰ مشکلیں توں، پریشانیاں توں دور کرے۔ اللہ تعالیٰ ہر مسلمان دے جائز حاجات پوریاں کرے۔ اللہ تعالیٰ کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ میری تاں ایہا دعا ہے کہ غیر ملک وچ رہوݨ والے جیڑھے سعودی عرب، دبئی والے میݙے بھرا ہن، انہیں کوں خاص طور تے میں دلوں دعا کریندی ہاں کہ انہیں دی ہمت ہے، او پردیس وچ کھڑ کے اپݨے گھر والیں کوں، اپݨے کنبے کوں پلیندے کھڑن اور ٻہوں انہیں کوں پاکستان دی ہک ہک چیز دی یاد وی آندی ہوسی، ٻہوں مس وی کریندے ہوسن۔ اور میں انہیں دا درد سمجھ سڳدی ہاں کہ اللہ تعالیٰ انہیں کوں بس انہیں دیاں وی، ساݙیاں وی، ہر انسان دیاں جائز حاجات پوریاں کرے۔ اللہ تعالیٰ اپݨے در توں سوا کہیں دا محتاج نہ کرے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨے در تے آوݨ توفیق عطا فرماوے۔ اور ایں نویں سال دی آمد تے میں صرف تہاکوں ایہو میسج ݙیوݨ چاہساں کہ ہر انسان نال بݨا کے رکھو، زندگی دا کوئی بھروسہ کائنی کہ جیڑھا ہے نا اڳلے پل دی زندگی دا، انسان دی زندگی دے پتہ نہیں کتنی لمحے بچے کھڑے ہن۔ کل اڄ ہے تے انسان دی زندگی کل کائنی۔ ہیں ڳالھوں آپس وچ مل جل تے رہو۔ جی دوستو، اے میرا پیارا پیارا بھانجا محمد داؤد ہے اور امید کریساں تہاکوں اچھا لڳا ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ میکوں تے